اللہ عظیم ہے، ان کا کرم بھی بے شمار ہے۔ پیارے بزرگوں، دوستوں، ساتھیوں، ماں بہنوں، ہمیں دیکھنے والوں اور ہمارے آواز سننے والوں تمام ساتھیوں کو سب سے پہلے ہم آپ کے دوست اسلامی ساتھی انعام الدین خان سلام عقیدت و محبت پیش کرتا ہوں۔ السلام علیکم۔ دوستو، بنگال کی جانی مانی فنکار ایم ڈی کمال الدین کی کمال کی انداز لے کر حاضر ہے ایک بے مثال حمد پاک بیان۔ کلام لکھا ہے ایم ڈی سعادت صاحب نے، آئیے سنتے ہیں۔ پرم کرونا مائے جگت داتا نیجے کے کورے آڑا، پرم کرونا مائے جگت داتا نیجے کے کورے آڑا، ذرا بذر آئے قدرتی مہیمائے، ذرا بذر آئے قدرتی مہیمائے، گڑل جگت تمام اپن خیال نجے کے کرے آڑا، جگت داتا نیجے کے کورے آڑا۔ سب پرتھم چھندر مادھمے کبھی اتی مولیوان کتھائی کی لکھے سنن۔ کرونار سندھو تمی تو آہاد، تمہاری مہیما ستر ہزار پردائے، لکیے نجے کے ستر ہزار پردائے، کی کرے جناب تمہار مثال نجے کے کرے آڑال، پرم کرونا مائے جگت داتا نیجے کے کورے آڑال۔ تار پرے سنبین، شریکہین خدا کھمتا شیل تبو راج الہیر نوری جلوائے، عرش عظیم سماد تو افتازی میں جھکے سجدائے، اعلان رحمان آدش فرمان، اعلان رحمان آدش فرمان، سننے جھولے رائے گگن ہلا آڑال، پرم کرونا مائے جگت داتا نیجے کے کورے آڑال۔ تار پرے سنن، بیرہ شوکی خدا تمہارے ڈاکی مانب دیہے منر کعبہ گھرے، دنیا بھی سوکھ خدا چائنا بھوے، تمی کادلے چوکھے اسرو جھرے، تمہار نامیر ذکیر جو پی دوبیلا، تمہار نامیر ذکیر
আমি জপি দুবেলা, জীবনটা আমি করেছি বেহাল, নিজেকে করে আড়াল, পরম করুণাময় জগত দাতা, নিজেকে করে আড়াল। সবশেষে প্রিয় কবির নাম, কবির মনের আরজু ফরিয়াদ শুনবেন। ফানা ফিল্লা হতে চাই খোদা আমি, রাহে আল্লাহর নুরানি জজবায়, হাটা মোর তকদির বদলে দাও নসিব, রহমান নামের প্রেমের ছটায়, গোলামে মাওলার বান্দায়ে কামাল, গোলামে মাওলার বান্দায়ে কামাল, শাহাদাত কি নিয়ে দেবে সালাম, নিজেকে করে আড়াল, পরম করুণাময় জগত দাতা, নিজেকে করে আড়াল, নিজেকে করে আড়াল।